مون سان شادي ڪر. ڪل حسب و نسب منقطع يوم القيامه الا حسبي و نسبي. سرڪار فرمائن ٿا قيامت جو ڏهاڙو ٿيندو سڀني جون مٽيون مائٽيون ختم ٿي وينديون پر جنهن جي مان محمد سان مٽي مائٽي ڳنڍيل هوندي اها قيامت جي ڏهاڙي به مڪمل هوندي ڪم ڏيندي ان جاء تي قائم هوندي. پوء منهنجو پيغام پهچائجان حاضر سائين. هاڻي سائين مان وڃانس؟ ها هاڻي وڃ. ابو هريرو ٻاهر نڪتو ته حضرت امير عمر جو پٽ هو. سبحان الله. مڃيندا آهيو حضرت امير عمر کي الائي ڪونه مڃيندا آهيو منهنجي پياري عمر جي پاڇي کان شيطان پليت به ڀڄندو هو وڃي هن هن ۾ وسواس وجهي پر هت ڪا چالاڪ جي ڪانه چلي محبوب مٺي جي يارن جي اسان ڳولي لڌي. چشمن تي رکي اسان چمندا هون ابو بڪر عمر. حضرت امير عمر جو پٽ چاچا ابو هريره ڪاڏي؟ تون ته شام هئين. هائو، ڪيئن آيو آن؟ احوال ٻڌائينس. هيڏي خيال ڪري. پوء ام خالد کي ڇا چوندي؟ حضرت امير عمر جو پٽ ٿو چوي. امير عمر به ته عمر هو نه سائين. سبحان الله. ها سبحان الله چئو. چئو سبحان الله. جنهن سان قيامت جي ڏهاڙي الله پنهنجو قدرتي هٿ ملائيندو امير عمر سان. اها به ڪا هستي هوندي نه. تون چوندين ته ڇا ٿي پوندو، مان چوندس ته ڇا ٿي پوندو. آسمان تي ٿڪ اڇلبي، آسمان کي ڪانه لڳندي، موٽي پنهنجي منهن ۾ لڳندي آهي. خيال ڪر اسين تنهنجا خير خواهه توکي صلاح ٿا ڏيون، محبوب جي غلامن سان نه ڦٽائجان. هيڏي ته نهار، قيامت جو ڏهاڙو سرڪار فرمائن ٿا، جيئن قبر انور مان ٻاهر ايندس، سڄي هٿ ۾ ابوبڪر هوندو، کٻي هٿ ۾ عمر هوندو. مان ٻنهي کي ساڻ ڪري پهريان پهريان جنت البقيع ڏي ايندس. بس جيئن پهچندو جنت البقيع لاء اٿي پوندا چوندا الصلوة والسلام عليک يا رسول الله پوء انهن کي ساڻ کڻي وري محشر جي ميدان ۾ ايندس. اهو موضوع جدارو آهي. بهرحال پوء چي ان چيو آ ته منهنجو نياپو کڻي وڃ يزيد جي طرف کان ام خالد کي ڏجا. چي پوء چي پوء اهو کڻي آيو آهيان. چي ڀلا جي اهو آ قبول نه ڪري يزيد کي ته. چي پوء سهڻي حسين به نياپو ڏنو آ، ان به پيغام ڏنو آ، پوء ان جو پيغام ڏيندومانس. حضرت امير عمر جو فرزند ٿو چوي، جي امام حسين کي به قبول نه ڪري ته پوء مان عمر جي پٽ جو پيغام نڪاح جو ڏجانس ته مان سان نڪاح ڪري ته مان تيار آهيان. امير شام حضرت امير معاويه بابا موڪليو ڪنهن کي؟ چئو ابو هريري کي. اوٽ موٽ جو خرچ ان کي ڏني. قاصد بڻائي ان کي موڪلي ته منهنجي پٽ جو پيغام کڻي وڃ. ائين حضرت امام حسين چيس جي يزيد جو پيغام قبول نه ڪري ته مان حسين جو ڪنهن پيغام ڏجانس. حضرت عمر جي پٽ چيو ته جيڪڏهن يزيد جو ۽ حضرت امام حسين جو قبول نه ڪري پيغام ته پوء وري منهنجو به پيغام ڏجانس. ٽئي ڳالهيون کڻي سڌو آيو ام خالد جي دروازي تي. ڪير آ دروازي تي من بالباب؟ چيس ابو هريرو آ. ڪيئن آيو آ؟ پاڻ ڪونه آيو آ، امير شام موڪليو آ، حضرت امير معاويه. بيٺڪ کولائين، پاڻ پردي ۾ ويٺي، ويهاري، پاڻي ٻاڻي جيڪو رواج مطابق ٿيندو آ، خدمت ٿي. هاڻي مائي صاحبه پريان ويٺي آ پردي سان. پڇيس ٿي ابو هريره ڏي خبر ڇا چيو آ امير المومنين حضرت معاويه؟ چي حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه فرمايو آ، ان جو پٽ آ يزيد نوجوان. ڏاڍو ٿا الائي نه؟ هيڏي توجه ڪجو ته سمجهو. ان جي طرف کان شاديء جو پيغام کڻي آئي آهيان، کڻي آيو آهيان. مائي صاحبه ٿي چئي، مائي صاحبه ام خالد، اي ابو هريره جي ان جو پيغام قبول نه ڪيان. هيڏي خيال ڪيو، اسان جي پير سائين پاڳارا، پير سائين دامت برڪاتهم العاليه جن جا پاڳارن جا خاندان اوهان ٻڌا آهن ۽ گادي جو جيڪو نظام هلندو آ اهو چونڪي سان هلندو آ. هر مهيني جي چونڪي هوندي آ. اسان جي هڪڙي چونڪي آ ناري جي، ناري جو مک اڳواڻ اهو حضرت پير سائين ڪوٽ ڌڻي رضي الله تعالٰي عنه جي زماني ۾ هي پاڻ ۾ صلاح ڪيو ته يار جيڪا رمضان فقير رمضان مهيني جي چونڪي آ جيسلمير وارن جي اها اسان کڻون، اسان ناري واري چونڪي ڏيون جيسلمير وارن کي، ائين ڪيون پير سائين کان منظوري وٺون. اهو مک ٻٽڙي ماڻهو وٺي حضرت پير سائين ڪوٽ واري جي خدمت ۾ حاضر. قربان وڃان جيء. عرض کڻي آيو آهيان. چئو، قبلا جيڪا اسان جي نعري واري چونڪي آ، اها چونڪي جو تان رمضان فقير جي جنهن جي چونڪي آ جيسلمير وارن کي، اها انهن کي ڏيو. رمضان جي مهيني واري چونڪي اسان کي ڏيو، اها مهرباني اسان تي ڪيو. پاڻ فرمايو، بابا جيسلمير وارن جي چونڪي آ فقير ابراهيم جي، اها رمضان جي چونڪي انهن جي آ. مان گهرايان ٿو فقير صاحب کي، جيڪڏهن فقير. پنهنجي محبت سان راضي ٿي ڪري ڏي ته رمضان واري چوڪي ڏيان ٿو توهان کي، توهان واري چوڪي وٺي ڏيان ٿو جيسلمير وارن کي. پر فقير جي اجازت سان، ائين ڪونهي. ٺيڪ آ، فقير ڏي نياپو ڪيون ٿا. گامي ڀڄندو ويو. او سائين فقير ابراهيم، جي پير سائين سردار سڏايو اٿئي. پاڳارن جو حڪم ڪا ته جهڙي تهڙي ڳالهه ڪونهي. ها ها. هل ڀڄندو ڀڄندو آيو، جيئن پير سائين جي سامهون آيو، هاڻي پير سائين ٿو فرمائيس، او فقير ابراهيم! جي قربان وڃان. منهنجو چوڻ ڪندي الائي نه. توجه آهي؟ منهنجي ڳالهه مڃيندي الائي نه. فقير چيو ته امتحان وڏو اچي ويو. الائي ڪهڙي ڳالهه آهي، نه مڃان ته گهنٽا اڙ وئي. جي مڃان ٿو ڪو نقصان ٿي پوي. فقير فقير ها اهي فقير اهي خليفا انهن کي چئبو آ. اڄوڪا خليفا توبه بابا. سائين پري ٿي سائين کان پري ٿي. ڇو پري ٿيون سائين کان؟ نه سائين سان ٿو ويندي. هٿ ملائيندي سائين سان. هيڏي ٿي وي. بابا ڇا ٿي پيو سائين سان هٿ ملائي. تون گاڏيء ۾ گڏ ويٺو آهين مان بگيا سان هٿ ملائي گڏ. ڳالهايو پر پوء فقير سائين دل جا روشن کليل دل هي صاحب حال عرض ڪيائين قربان وڃان حضرت پير سائين ڪوٽ وارا شاهه مردان شاهه اول او قربان وڃان منهنجو عرض آ پير سائين فرمايو چئو چي تو قربان وڃان ذڪر حضرت امام العارفين پير سائين روضي واري ذڪر ڏنو آ لا اله الا الله جو اهو نه کسجان چونڪي حضرت تخت ڌڻي رضي الله تعالٰي عنه پير سائين تخت واري ڏني آ، اها نه کسجا، اهي ٻه شيون نه کسجا، باقي فقيرائي فقير ابراهيم جو سر به حاضر آ، جي ڏيندي ته گهرندي ته تريء تي ڏئي. اهي ٻه شيون نه کسجا، باقي جيڪو حڪم ڪندي سو اکين تي آ. فقير کي ڪنهن ٻڌايو؟ ڳالهايو، ڳالهايو، ڳالهايو. منهنجا دوست عزيز، مائي صاحبه ٿي چوي، او ابو هريره! جي سائين، جي اما، جي يزيد جو پيغام قبول نه ڪيا ته پوء؟ چي پوء سهڻي حسين به تنهنجي لاء پيغام ڏنو آ. سبحان الله چئو بابا. امام حسين جو به پيغام آ ته مون سان شادي ڪر. جي ان جو به قبول نه ڪيان ته پوء جي حضرت امير عمر جي پٽ به ڏنو آ پيغام، هنن ٽن شهزادن جو پيغام آ تنهنجي لاء. هاڻي توجه ڪري ٻڌ منهنجا دوست عزيز جيڪي چئو ٿا پيا ته حضرت امام حسين سان محبوب ڪريم جا اصحاب سڳورا ڪونه ٺهندا ها. هن ڳالهه هيء ڳالهه پنهنجي پاند ۾ کڻي وڃ. حضرت ابو هريري کي حضرت ام خالد ٿي چوي، او ابو هريره! يزيد به بادشاهه جو پٽ آ، حسين پاڻ جنت جو نوجوان آ، جنت جو سردار آ، امام الانبياء جو ٻچڙو آ، خاتون جنت جو لخت جگر آ، گهٽ ناهي، امير عمر جو به پٽ گهٽ ناهي. هاڻي تون منهنجي محبوب محمد ڪريم جو صحابي آن، مان ام خالد ٿي چوان ته تون محبوب جو صحابي آن، صلاح سٺي ڏيندي، تون مون کي ٻڌاء ته ان ٽن مئون مان نڪاح ڪنهن سان ڪيان؟ جاڳو ٿا. پئسا ڪنهن ڏنا؟ امير معاويه. اوٽ موٽ جي سواري ڪنهن ڏني؟ امير معاويه. خرچ ڪنهن ڏنو؟ امير معاويه. سواري ڪنهن ڏني؟ امير معاويه. پيغام ڪنهن موڪليو؟ امير معاويه. ام خالد ٿي چوي هاڻي تون صلاح ڏي. يزيد جو پيغام نڪاح جو قبول ڪيا، امام حسين جو قبول ڪيا، حضرت عمر جي پٽ جو قبول ڪيا. حضرت ابو هريره ٿو چوي او حضرت ام خالد جيڪڏهن مون کان صلاح ٿي پڇي، پئسا امير معاويه ڏنا آهن، خرچ امير معاويه ڏنو آ، سواري امير معاويه ڏني آ، موٽي وري ان ڏي وڃڻو آ، پر جيڪڏهن مان ابو هريري کان تون صلاح ٿي پڇي ته ٽن مان ڪنهن سان نڪاح ڪيان ته مان ابو هريري ٿو چوانء ته حسين جهڙو گهوٽ ڪو نه ملندي، خاتون جنت جهڙي سس ڪا نه ملندي، حضرت محمد مصطفيٰ جهڙو سهرو ڪو نه ملندئي، منهنجي صلاح ٿي ته امام حسين سان شادي ڪري ڇڏ. جاڳو ٿا؟ هاڻي توهان کان پڇان ٿو هڪڙو دفعو ڪلمو پڙهو لا اله الا الله محمد رسول الله چئو صلي الله عليه وسلم. قسم اٿم هن ڪلمي جو هن پنهنجي قاضي کي جاڳائي اندر واري قاضي کي. جيڪڏهن محبوب محمد ڪريم جي ٻچن سان نه ٺهي ها ته چويس ها ته امام حسين سان شادي ڪر. نه سائين. ڳالهايو. اڙي ابو هريره ته اهو جوان اٿو جو امام حسين هڪڙي ميت سان گڏ پئي ويا، ٿڪجي پيا، گنبد خضرا جي ڇانو ۾ اچي ويهي رهيا، پر هي پير مبارڪ ڊگها ڪري. حضرت ابو هريره جو آيو، ٻيا تدفين ۾ لڳا پيا، ڏٺئي امام حسين ويٺو آهي. دير ڪانه ڪئي پنهنجي دستار لاهي حضرت امام حسين عالي مقام جا پيرڙا مبارڪ صاف ڪيا. سبحان الله. خدا جو قسم صحابي بيٺا ها وڏو وجد واري ٿيو او ابو هريره ڇا ٿو ڪرين؟ چي محبوب جي ٻچڙن جي خدمت ڪري رهيو آهيان. هاڻي توهان کان مان پڇان ٿو ته اهي اصحاب سڳورا منهنجي حبيب جي ٻچن سان ٺهندا ها جا وڙهندا ها؟ ڳالهايو. ٺهندا ها، پوء ان سهڻي حسين رضي الله تعالٰي عنه ڪربلا جي ميدان ۾ پنهنجا ڀائٽيا، پنهنجا ٻچڙا، پنهنجو خاندان حڪومت جي لاء قربان ڪيو يا مصطفيٰ جي دين جي لاء؟ دين جي لاء. جيڪو سچي ڳالهه ڪجو سچي دين لاء. تو ڪهڙو دين تي پهرو ڏنو؟ ٻاهر ڳالهيون ڪندو آهيان. اسلام ۾ سختي آ. يار هاڻي اهو برقعو ڪير پائيندو گندي وارو؟ ساهه ٿو وڃي. ها؟ ڇورو وري منهنجو ڪو ملو ٿيندو قرآن جو حافظ ٿئي. ابا تنهنجو ۽ منهنجو مان پاڻ کي به چوان ڪڏهن دين جي خاطر اوهي ننهن به ڪونه ڪٽيو آ، ننهن کي به تڪليف نه آئي آ اسان جي کي. امام حسين ٻڌائي ته سهي ٽي ڏينهن ته اڃ برداشت ڪئي. ڳالهايو مسلمانو ڳالهايو ڳالهايو ڳالهايو. اڙي سخي ايڏا سخي ايڏا جو جيڏي مهل لٽيل قافلو مديني شريف پهتو. نعمان بن بشير اڳيان قافلي جي سرواڻي پيو ڪري پر خدا جو قسم ميل اڳيان پيو هلي، ڪلوميٽر اڳيان پيو هلي ته محبوب جون پويون آرياڻيون ٿيون اچن، متان ڪا نظر نه پئي، متان ڪو ڳالهين جو آواز منهنجي ڪن تي پئي. چونڪي ڏيندو پيو هلي. اڙي محبوب جي ٻچن جو قدر هو صحابن کي. جاتي ويهن پري ميل کان ئي چونڪي پيو ڏي. هن پنهنجي دوستن کي چيائين ته به ويجها نه وڃجو اراڻين جي. امام العارفين پير سائين روضي وارو فرمائيندو آهي جيڪڏهن منهنجو مريد آن، مان روضي ڌڻيء جو مريد آن، منهنجي محبوب جا ٻچڙا جنهن جاء تي پنهنجي مرضي سان ويٺا آهن، اتان نقل مڪاني ڪري هليا وڃ ٻئي هنڌ وڃي ويهن. جيڪڏهن مان روضي ڌڻيء جو سيد محمد راشد روضي ڌڻي جو مريد آن ته منهنجي توکي جهل آ، توڻي هو پنهنجي مرضي سان ٽپڙ کڻي هليا ويا، جي منهنجو مريد آن ته 12 مهينا ان جڳهه تي قدم نه رکجان. توکي ٻڌائيندان ته سڪندري ڪتب ڪونه ٺهندو پيرن سان، سڪندري اهل بيت، سڪندري اهل بيتن جو خاتم اٿئي، ياد ڪري ڇڏ، ياد ڪري ڇڏ. منهنجا مريد 12 مهينن تائين ان جڳهه تي توکي پير رکڻو ناهي ته منهنجي محبوب جي ٻچڙن تي قدم گهمايا هوندا، محبوب جي آراڻين قدم گهمايا هوندا، 12 مهينا ادب ڪجان، ڊڀ ڄمي وڃن، ڇٻر ڦٽي پوي، ساوڙي ڦٽي پوي، ڪٻهه ڦٽي پوي، ڪو گاهه پيدا ٿئي، بارش اچي، طوفان لڳي، مٽي اڏي وڃي، پوء وڃين ته ڀلي وڃجان. ته 12 مهينا منهنجا مريد ان جڳهه جو ادب ڪجان جو مصطفيٰ جي ٻچڙن تي قدم وهايا. سبحان الله چئو وڏي آواز سان، وڏي آواز سان چئو سبحان الله. جا ڳوٿا الائي ننڍ اٿو، ڪهڙي ڳالهه پئي ٻڌائي مانء توکي؟ اها پوري ٿي وئي. ڇا پئي ٻڌايم توهان کي بابا؟ مان ته توهان کي چيو هو نه ته توهان ويهو ٿا ته بس مڙئي خير. سبحان الله سبحان الله. محبوب ڪريم جي ذات بابرڪات جي ٻچڙن جي پهريداري ڪجو حضرت نعمان بن بشير. سبحان الله. مان توکي اها پئي ٻڌائي ته سخي ڪيڏا آهن ٽٽيل قافلو اصغر ويو. اڪبر ويو، عون ويو، محمد ويو، اڪبر ويو، منهنجا ته عباس ويو، سڀئي ويا، سهڻو حسين ويو. پر هاڻي هيڏي بس اها ڳالهه آخري دعا خير. جنهن مهل قافلو مديني شريف پهتو، امام زين العابدين خاموش. جنهن مهل نبي ڪريم جو روضو انور ڏٺئي، تنهن مهل ائين مينهن وانگر ڇڄي سرڪار ڪين ڪئي، يا رسول الله بابي سهڻي حسين سلام چيا. قبول ڪر منهنجا ڏاڏا تنهنجي دين جي خدمت جي لاء بابو هليو ويو، ٻچا ڪهايئي، ٻار ڪهايئي. حضرت بي بي سڪينه رضي الله تعالٰي عنها ٿي چوي، او نعمان بن بشير آيو اسان لٽيل قافلو اسان جو آ، پر ائين اسان کي ڇڏي موٽي نه وڃجان، متان ماڻهو چون ته رسول الله جي اولاد اسان جي خدمت ڪانه ڪئي آ، ٻٽڙي منٽ به اجازت اسين تنهنجي خدمت ڪيو. اما سچي خاتون جنت جي نياڻي حضرت زينب سائڻ جي اڳواڻيء ۾ جيئن منهنجا دا اڳيان گهر ويون، حضرت محبوب جي ٻچڙن وٽ منهنجا دا ٻيو ته ڪونه هو، ٻٽڙي والڙيون پيون اهي ڏندن مئون لاٿيون اٿئون. لاهي ڪري هڪڙي پليٽ ۾ ڏئي حضرت نعمان بن بشير کي چوي ته سهڻا هيء خدمت قبول ڪر، تون خدمت جي وڏي لائق آهين. تو اسان جي خدمت گهڻي ڪئي آهي پر اسان وٽ ٻيو ڪجهه ڪونه اٿئي. هي والڙيون سون جون انهي اسين توکي ڏيون ٿا. هو روئي پيو ته امان مان توهان جي خدمت ڪئي آهي، خدا کي مڃو مون کي نه کپي جي نه. ناني رسول الله جي دروازي تان خالي ڪير نه ويندو. توڙي غريب آهيون، يتيم آهيون، مسڪين آهيون، مظلوم آهيون، پر توکي نوازينداسين. پوء هيڏي خيال ڪج سهڻا ته ان امام حسين عالي مقام ڏس، ان دين جي ڏيئي ٻارڻ تي سڄو ڪٽنب قبيلو قربان ڪري ڇڏيو. اڙي توهان ۾ به ڪي سخي هوندا. توهان ان سخيء کي چئو ته سائين جي مسجد ٺاهرائي، الله همت ڏيس، سون چاندي خرچ ڪندو. ڪري سگهي ٿو يا نه؟ سون قيامت تائين سخي خرچ ڪندا، چاندي خرچ ڪندا، پئسا ختم ڪندا، خرچ ڪندا، ڏوڪڙ ڏيندا، پر نه سر ڪو نه ڏيندا. ڳالهايو ڳالهايو، سر ڪوئي نه ڏيندو. وري سر ڏيڻ واري جماعت نه ته يپي سهي سردار جي جماعت حڪم ڪري هڪ سر جو ته لک سر چاندي ڏيندا. ڇو ته حسين جي اولاد آهي نه سائين. ته ان امام حسين عليه السلام ايڏي دين جي قرباني ڏني آ، دين کي اهڙي اهڙي طاقت ڏياري ويو آ. سبحان الله. قيامت تائين يزيدي ڏڪن ٿا ته وري حسين نه پيدا ٿي پوي. ابا ها نه عاشق ٿو چئي اسلام کي طاقت ڏيارڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو آ، ڪجهه سوچ ته ڪر هن ٻارڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو آ. اسلام کي طاقت ڏيارڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو. جيڪو مريد آ اهو چوي ٻيو نه چوي بابا. اسلام کي طاقت ڏيارڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو. ڪجهه سوچ ته ڪر هن تارڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو. ايترو چئو ته ڪيڏو خرچ حسين جو آيو آ. ڪيڏو خرچ حسين جو آيو. ان ڍٻڙي ۾ نواسي جي خاطر سرڪار ڊگهو سجدو ڪيو، اهو بار پٺيء تان لاهڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو، ڪجهه سوچ ته ڪر. حسين آيو. قرآن مليئي، ايمان مليئي، توکي چچڙ جو به چڪو ڪونه پيوئي. تنهنجو تار مان ٻيڙو تارڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو آ. ڪجهه سوچ ته ڪر هل تارڻ تي خوشيء مان چئو ڪيڏو خرچ حسين جو آيو. ڪيڏو خرچ حسين جو آيو. تون ابير شمع جا شربت پين. اصغر ته ڪسي ويو ڍڪ ٻن لئي. اڙي توکي ٿڌيرا پاڻي پيارڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو. ڪجهه سوچ ته ڪر هن تارڻ تي. ڪيڏو خرچ حسين آيو. تو عذر بنا ڪيا فرض ڦٽي. پر تيرن جي وسڪارن ۾. ابا هليا ته نماز پڙهو يار طبيعت ۾ مزو ناهي. منهنجا مهمان آيا آهن توهان پڙهي جو. مون کي ڪو ضروري ڪم آهي سائين توهان پڙهي جو. نماز کان وڌيڪ توکي ڪهڙو ضروري ڪم آهي. الله. هاڻي ٻڌ اصل سڄي ڪربلا جو نچوڙ هي اٿئي. تو فرض ڦٽي ڪيا عذر بنا پر تيرن جي وسڪارن ۾ هڪ سجدي جي سيکارڻ تي ڪيڏو خرچ حسين جو آيو آ. ڪجهه سوچ ته ڪر هن تارڻ تي. ڪيڏو خرچ حسين جو آيو. ڪيڏو خرچ حسين جو آيو. اهو شعر آ حضرت عبدالرحيم عزمي جو. سبحان الله. پر مون جو سهڻي حسين جي سخاوت ڏٺي ته مون به سهڻي حسين کي عرض ڪيو. سبحان الله. ته جل جھول سڪندري دير نه ڪر سخي دروا حسين جو دير نه ڪر. جل جھول سڪندري دير نه ڪر سخي دروا حسين جو دير نه ڪر. تنهنجو لڏڙو پار پڄائڻ تي ڪيڏو خرچ ڪجهه سوچ ته ڪر هن ڌارڻ تي. خرچ حسين آيو. هن سڄي ڪربلا جي واقعي مان اسان کي سبق آ ته ڪيڏو به ظالم هجي سينو تاڻي بيهيس جي تون حق تي بيٺو آن. گسجان پر گسجان نه. جاڳو ٿا الائي ننڊ ۾ آهيو؟ ابا هائو يا نه؟ ۽ امام حسين عالي مقام قرآن جي عظمت تي پنهنجا ٻچا ٻار دين تان قربان ڪيا، دين تان. دين تي پهرو ڏئي هليو ويو. اڄ به منهنجا دوست محبت واري جي دل ۾ سهڻي حسين جي محبت لڳي پئي آهي. ڳالهايو هاڻي مان توهان کان موڪلايان ٿو.